ولا نصور. آه. صدق الله أغني. العظيم. السلام عليكم ورحمة الله. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. البرنامج بعد النشيد الوطني الإندونيسي يليه نشيد محمدية ويليه نشيد جامعة محمدية يوكياكارتا. الرجاء من الصالة الحضور. Thank you.
ونأكل إلى غرنان بن التالي الكلمة الأولى من رئيس قسم التعليم اللغة العربية بجامعة محمدية يوكياكرتا يتكرم فضيلة الدكتور محمد نعيم مجد وعليه فليتفضل له مشكورا. الرئيس العام للاتحاد المدرسي اللغة العربية الأندلسية الأستاذ الدكتور جورج مصطفى ولجميع الأساتذة في قسمنا تعليم اللغة العربية بجامعة محمدية جكرتا من الذين شاركونا في الحركة الاضطرارية ويجب الاضطرار بعثة جامعات ومدارس حكومية وغير حكومية في المستوى الوطني وفي المستوى العالمي ولا تستطيع أن أفضل ما يعني وهم بقواتها عندنا مدرسة من المدرسة الثانية الكومية ومحكم والقومة مدير المدرسة وفاسدنا كان أيضا من جامعة وطلبت مننا ومن الجامعة الإسلامية العلوم في ماليزيا جامعة التكنولوجيا طبعا نقول هنا الشكر والتقدير على مشاركتكم في هذه النظرة
صوت ضعيف. طلاب تعليم اللغة العربية جامعة المهدية جاكرتا. أهلا وسهلا ومرحبا بكم إلى هذه الندوة. وهذه الندوة تنصر إلى اليوم العربي العالمي اللغة العربية في هذا الشهر 18 معا. وهذا يكون جميعا تنمية المبارحة هذا اليوم المبارح. أقول السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الأمين سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فمن القضايا التي نحن نتبناها الآن هي قضية في تعلم اللغة العربية وتعليمها في العصر الأول في عصر تلبية الأجيال والمجتمع الذي عصر الآن في الكوفة. الكوفة هذا في اللغة العربية إن شاء الله في المستقبل في خاصة إلى أجيالنا اليوم لاعتمادهم أو رغبتهم في تعلم اللغة العربية من خلال الوسائل التعليمية وكذلك أيضا يمكن يعني المنطقة العربية. إذا إن شاء الله قد تشرفنا ان شاء الله في سؤال على معلومات كثيرة ان شاء الله من هذه النبوة. ان شاء الله بتعلم اللغة العربية للناطقين بغيرها استعداد لبيئات العمل المعاصرة وتعقيدا على الحكومة على يعني the important strategies for strengthening the Arabic for Arabic skills listening, speaking, reading and writing
the Arabic learning of non-native speakers as a preparation of contemporary environments and complexities berputar Allah. Berarti sangat penting untuk kita tahu bersama strategi seperti apa dalam belajar bahasa Arab. Untuk tetap kita bisa menguatkan empat skill ya, empat panel itu dalam menghadapi lingkungan, lingkungan apa? Lingkungan belajar saat ini, lingkungan pekerjaan insya Allah, dunia kerja di masa mendatang, dan juga adanya kompleksitas dalam dunia kerja. Dimana persaingan antara satu bangsa dan bangsa lain tentu terus, terutama bahasa bahasa asing seperti bahasa Arab, bahasa Inggris, bahasa Prancis, dan juga kita mau melihat sejauh mana bahasa Arab insya Allah bisa memberikan kita kuatkan ya dalam spirit sebagai perusahaan kita adalah pembelajar sepanjang suka dari kita awal pendanya Yesus Kristus kafir ala buiku komunikasi dengan kita kita abu amia dan assalamualaikum warahmatullahi wabarakatuh. ونقول شكرا جزيلا لهذه الكلمه. الكلمه بعدها من أميرة كلية التعليم اللغات بجامعة محمدية يوكيوكارتا تتكرم فضيلة الدكتورة إيكو بروردي مشكورة. Okay, I'm sorry. I think I have to unmute. Yeah. Alright. Okay. Maaf, tadi masih unmute. So, suara saya sudah bisa kedengaran? Sudah ya? Sudah. Okay. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirrahmanirrahim. Wassalatu wassalamu ala asyrafil anbiya wa mursalin wa ala alihi wa sahbihi atma'in amma ba'du. Ladies and gentlemen, first of all, allow me to speak in English because I cannot speak Arabic. So Arabic is the language that I really want to master, but unfortunately, I'm not able to speak Arabic very well. Right, so again, first of all, let me deliver our first opportunity to deliver our grateful and praise to Allah, the Almighty God, for all His blessings, grace, and mercies that have made us possible to have this occasion today in excellent condition and also in excellent health. And then secondly, in this opportunity, I would like to welcome all of the participants of this international seminar by saying welcome to Universitas Muhammadiyah Yogyakarta, especially in Arabic language education study program, and enjoy your time during all sessions today. Well, dear keynote speakers, distinguished guests, and participants of this international seminar, as the Dean of the Faculty of Language Education of Universitas Muhammadiyah Yogyakarta, I'm very pleased to be part of this international seminar with the topic of important strategies in strengthening of four Arabic skills for non-Arabic native speakers as a preparation for contemporary work environment and the complexities of VUCA world. In my opinion, this topic plays a very important role in that Arabic language has become one of the international languages used by people all over the world.
And in accordance with the vision and mission of Universitas Muhammadiyah Yogyakarta, that is to become the world-class research university, this international seminar is one among many efforts from us to make this vision and missions come true. And it is also part of our concern and contribution of education for enhancing nation productivity and competitiveness in Indonesia, especially in this 4.0 revolution industry and also in 5.0 society community. And then hopefully we all can significantly give more contribution to the nation advancement in the not too distant future. To all of our distinguished guests and also the keynote speakers and also the participants and also the committee and the team, thank you for conducting this event. Thank you for being here. Welcome and then enjoy seminar until it's over today. Thank you very much. And wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam. Tes. Apakah suara kami terdengar? Tes. Dengar Bapak. Terdengar jelas. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahilladzi ja'ala al-Qur'ana lisanan Arabiyyan wa tibyana. وجعل اللغة العربية لفهم القرآن والسنة مفتاحا وبيانا واشهد أن لا إله إلا الله أنعم باللسان على الإنسان منة توضيحا وإضاءة واشهد أن محمدا عبد ورسوله أفصح الناس لسانا وأحسنهم بيانا صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه الذين سلكوا طريقته لغة وبيانا وإرابة سعادة العميدة كلية تعليم اللغات في جامعة محمدية يوغيكارتا سعادة الدكتورة إيكو بروانتي وسعادة رئيس قسم تعليم اللغات في جامعة محمدية يوغيكارتا دكتور محمد نعيم وهو أيضا رئيس اتحاد مدرس العربية بولاية يوغيكارتا الأستاذ العزيز دكتور أحمد عبد العاتي ورئيس الجلسة دكتور تلقيس نور ديانتو حضور الكرام أحييكم بتحية الإسلام تحية من عند الله مباركة السلام عليكم ورحمة الله وبركاته إنه لا يسعدني سعادة غامرة أن أكون بين أيديكم في الندوة العلمية العالمية تعقيدها قسم تعليم اللغة العربية جامعة محمدية وفي هذه المناسبة بادئا ذبات أهنئكم باليوم العالمي للغة العربية لأننا ما زلنا في هذا الاختفاء ما سيكون اختفاؤنا باليوم اللغة العربية اليوم العالمي للغة العربية بصحة وسعادة وتطوير في تعليم اللغة العربية إن هذا الاختفاء لا يعبر عن حب الشعب الإندونيسي للغة العربية ورفع شأنها في إندونيسيا
باعتبارها لغة القرآن الكريم والسنة النبوية ولغة الأخوة الإسلامية، بإضافة كونها لغة الحضارة الإنسانية في أكبر دول العالم من حيث عدد المسلمين. ومنذ أن دخلت اللغة العربية إلى إندونيسيا مع دخول الإسلام فيها، بدأت رحلة تعليم اللغة العربية في إندونيسيا، وتزايد الإقبال على تعلم اللغة العربية من جيل إلى آخر. وقد بذلت الجهود ودونت الكتب ووقدت المشروعات من أجل النهوض بالعربية في إندونيسيا، وأنشئت المدارس والمعاهد والجامعات، وفتحت أقسام التعليم العربية، أقسام العربية وتعليم العربية في الجامعات، إلى أن وصلت الآن إلى 233 أقسام في مرحلة الجامعية، و25 أقسام في مرحلة الماجستير، وقسمين في مرحلة الدكتورة في تعليم العربية لغير الناطقين بها. وأشكر لقسم التعليم العربية بجامعة محمدية على هذا عقد هذه الندوة تحت الموضوع استراتيجية مهمة في تقوية مهارات الأربع في تعليم اللغة العربية للناطقين بغيرها، فاستعداد لبيئة العمل المعاصرة وتقييدات عالم الفوق. كما نشكر أيضا للجنة المنظمة والباحثين والحضور الكرام، فإن هذا الموضوع موضوع مهم، لأنه كما يقال كل شيء يتغير، كل شيء يتغير إلا التغير، ولا بد في تعليم اللغة العربية أيضا أن نحافظ على ثوابت وأيضا نطور فيما يتعلق بالتغيرات. وقد تحدث الدكتور نعيم عن فوقا هذه، وهو عبارة عن التقلب وعدم اليقين والتعقيد والغموض. فنتمنى أن تكون هذه الندوة تجمع بين التنظير والتطبيق. تحدثنا كثيرا عن الاستراتيجيات والاتجاهات، ولابد بعد أن نتحدث عن التنظير لابد من التطبيق. وأنا يعني أؤيد هناك بعض الجامعات عنده مشروعات في تنمية تقوية مهارات الأربع عن طريق الانغماس اللغوي، بإرسال بعض الطلاب إلى دول عربية، أو مثلا أيضا بالانغماس الصناعي في داخل البلاد. شكرا لكم، وبالتوفيق إن شاء الله، وفقكم الله لما يحب ويرضى. السلام عليكم ورحمة الله وبركاته. شكرا جزيلا.
يغطيه كما قيل السخاء ولا ترى للأعداء قد ذلا فإن شماتة الأعداء بلاء ولا ترجو السماحة من بخيل فما في النار للظمآن ماء ورزقك ليس ينقصه التأني وليس يزيد للرزق العناء ولا حزن يدوم ولا سرور ولا بؤس عليك ولا رخاء إذا ما كنت ذا قلب قنوع فأنت ومالك الدنيا سواء ومن نزلت بساحته المنايا فلا أرض تقيه ولا سماء وأرض الله واسعة ولكن إذا نزل القدر ضاق الفضا وأرض الله واسعة ولكن إذا نزل القدر ضاق الفضا دع الأيام تصغر كل حين فما يغني عن الموت الدوام شكرا لكم والسلام عليكم ورحمة الله وبركاته. ونحكم إلى برنامج التالي النبض العلمية العالمية بكلام الدكتور أحمد عبد العطي عبد العزيز إسماعيل مع رئيس الجلسة الدكتور تلقس نوردينكو وعنوان الندوة استراتيجيات مهمة في تقوية مهارات الأربعة في تعلم اللغة العربية الناطقين بغيرها كاستعداد لبيعات العمل المعاصرة وتعقيدات عالم الفوكا. Important strategies in strengthening of for Arabic skills or not Arabic native speakers as a preparation for contemporary work environment and the complexities of FUCA world. بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كيف أصبحتم شباب العربية الحمد لله الذي بنعمته تتم الصالحات أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله لا نبي بعده اللهم صل وسلم على نبينا ورسولنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين أما بعد فضيلة الأستاذ الدكتور كريم مصطفى كرئيس اتحاد مدارس اللغة العربية في إندونيسيا والدكتورة إيكو قربانكي عميدة كلية تعليم اللغات بجامعة محمد بن جكرتا دكتور محمد نعيم نجيب كرئيس قسم التعليم اللغة العربية عبد العزيز إسماعيل كمحاضر في هذه الندوة
العلمية العالمية، كذلك جميع الحضور سادة الكرام حفظكم الله. في هذا الصدد إن شاء الله سنناقش موضوعا مهما عن استراتيجية تنمية مهارة المحادثة في تدريس العربية التي تدخل بها مع المحاضر من جاء من بعيد من أرض الكنانة من مصر. وهو أستاذ الدكتور أحمد عبد العدي عبد العزيز إسماعيل. أحمد عبد العدي عبد العزيز إسماعيل جاء من مصر من كلية مصر العربية. وأنتم تعرفون أن مصر أم الدنيا وإندونيسيا أبوها. هكذا. وقبل أن نصل إلى الندوة وقبل أن يلقي دكتور أحمد عبد العدي محاضرة في استراتيجية تنمية مهارة المحادثة في التدريس اللغة العربية في التدريس بوجهها، أقرأ لكم سيرة ذاتية قصيرة، لأن هناك أربع ورقات لسيرة ذاتية للدكتور أحمد عبد العدي. الاسم دكتور أحمد عبد العدي عبد العزيز إسماعيل، تاريخ الميلاد 27/6/84 في القاهرة، متجوز، وعنوان في بجوهر مصر العربية القاهرة، إنشاء الغربية، شريك سيد عبد الخالق، متقرر من شريك الطاروني، الطاروني، طيب، هذا زميل دكتور مهاجر، أستاذ مهاجر، أعرف أستاذ مهاجر؟ أو حبيبي، يعني قريب بين جامعة الأزهر وجامعة شمس، يعني قريب، ومن شريك طيب. ودكتور أحمد عبد العادي عنده يعني خلفية تعليمية، الاسم في اسم تعليمي اسم اللغة العربية وأدبها كلية الأدب، كلية الأدب جامعة عين شمس، وحدث 2005 ثم تمهيد الماجستير في نفس القسم وفي نفس الجامعة، تمهيد الماجستير وكذلك حتى من ذلك كلية الأدب الأولى ثم بداية القرون 2010 ثم سافر. ودكتور عبد العاتي عنده وظيفة في إندونيسيا مثلاً كمدرس اللغة العربية لغير الناطقين بها بمدرسة معلمين محمدية. لأنهم ممكن بعدكم ذهبتم إلى مدرسة معلمين محمدية ووجدتم وتلقيتم الدكتور أحمد عبد العاتي. كذلك مدرس اللغة العربية للناطقين لغير الناطقين بها في جامعة أحمد داوود يوجياكارتا، كان متخصص في مادة الترجمة العربية. وكذلك الدكتور محمد عبد العاتي محاضر مادة المحادثة لغير الناطقين بالعربية باسم اللغة العربية وأدبها، كانت مدرسة إسلامية في جامعة أحمد داوود يوجياكارتا في إندونيسيا. إذا المحاضر أمامنا شباب ليس يعني شخص غريب عندنا، جنسية إنسان جنسية مصرية ولكن خلق إنجليزي، وأنتم في قلوبهم وأنتم في قلبي وهو في قلوبنا إن شاء الله. وأمامنا تقريبا دكتور عبد العزيز 45 محاضرة عن استراتيجية تعليم مهارة المحادثة أو استراتيجية في تنمية مهارة المحادثة. كما عرفتم شباب الطلبة في قسم تعليم اللغة العربية خاصة مهارة المحادثة نحن نحتاج إليها في المحادثة، عندما أنتم تسافرون إلى بلد العرب إلى مصر إلى السعودية إلى ليبيا إلى أي دولة فيها اللغة العربية، ومحادثة يعني تكون مادة أساسية ومهارة محادثة يعني مهارة أساسية يعني تستطيع أن تتواصل وتبادل الآراء بعضكم مع بعض. وفي هذه الفرصة نؤتي للدكتور أحمد عبد العاتي للقائي محاضرة تلك الأنظمة تحت الأنظمة استراتيجية تنمية مهارة المحادثة في تدريس العربية للغة الماضية بها، فلتفضل مشكورا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام ورحمة الله. بسم الله والحمد لله والصلاة والسلام على خير رسول الله سيدنا محمد صلى الله عليه وآله وسلم.
صلى الله عليه وآله وسلم. جمعي صاحباتك وصديقاتك يا أختي، ودرسي لهن درسا من دروس العربية واشرحي بالعربي. هل كلامي مفهوم؟ الاستراتيجية الثالثة، هذه استراتيجية قديمة جدا ولكنها نافعة في كل الأوقات، استراتيجية ناجحة في كل الأوقات. أن تدخل مفردة أو لفظة في جملة قصيرة أو طويلة، مثلا أطلب منك أن تدخل كلمة مكبر الصوت، ما هذا؟ مكبر الصوت. أن تدخل كلمة مكبر الصوت في جملة قصيرة، ما معنى جملة قصيرة؟ عدد كلماتها 5 كلمات، 6 كلمات، 7 كلمات على الأكثر. وأطلب منك أن تدخل كلمة مكبر الصوت في جملة طويلة لا تقل عدد كلماتها عن 10 كلمات على سبيل المثال. عندما يتعلم الدارسون أن يدخلوا مفردة جديدة في جملة قصيرة أو في جملة طويلة، فإن الدارس سوف يبذل مجهودا وسوف يحاول مرارا وتكرارا من أجل أن ينشئ جملة عربية صحيحة يكتبها ويتحدث بها. الكلام مفهوم؟ نأتي إلى الاستراتيجية الرابعة، نتحدث عن الترجمة الفورية. طبعا معنى الترجمة الفورية أن نترجم الكلام الذي نسمعه مباشرة إلى اللغة العربية، أو نترجم الذي نسمعه بالعربية إلى لغة أخرى. هذا مهم جدا. الترجمة الفورية في زماننا هذا كثرت وكثر استعمالها وكثر الاحتياج إليها، لأننا نعيش في زمان الاتصالات، لأننا نعيش في زمان التواصل الاجتماعي، ولأننا الآن نعيش في زمان أصبحت الندوات والمؤتمرات تعقد من خلال الأجهزة الإلكترونية الحديثة، وكثر التعليم عن بعد. ولذلك في كثير من الندوات والمؤتمرات نكون بحاجة إلى من يترجم كلام المتحدث إلى العربية في الوقت نفسه. إذا نحن بحاجة ماسة وشديدة إلى من يعمل بهذه الأعمال الجليلة المتعلقة بالترجمة الفورية. تسمع نصاً إندونيسياً تترجم إلى العربية مباشرة، تسمع نصاً جاوياً أو تسمع نصاً إنجليزياً تترجم إلى العربية الفصيحة مباشرة. هذه الاستراتيجية من أعظم الاستراتيجيات الحديثة التي تساعدك جداً في التحدث باللغة العربية بطلاقة بفضل الله عز وجل. من أفضل الاستراتيجيات الترجمة الفورية. في البداية سوف تشعر بصعوبة،
وربما لا تستطيع أن تترجم كل جملة ينطق بها المتحدث الأجنبي، ومع تكرار سماعك للنصوص سوف تكون بإذن الله تعالى قادرا على أن تترجم ترجمة فورا. الاستراتيجية الخامسة هي تقديم موضوعات للمناقشة، وهذه الاستراتيجية أيضا من الاستراتيجيات القديمة التي ظهر نجاحها في كل وقت. أنت معلم، أدخل قاعة الدرس، أدخل فصلك واطرح عددا من الموضوعات واجعل الدارسين والمتعلمين يقترحون موضوعا من هذه الموضوعات كي تتحدثوا عنها. هذا أمر مهم، أن يطرح موضوع للمناقشة، إما أن يأتي الدارسون بموضوع من عندهم، وإما أنك تبين لهم عددا من الموضوعات وهم يختارون موضوعا يناسب ميولهم ويناسب عقولهم ويشعرون أنهم قادرون على التحدث من خلال مفرداتهم وقدرتهم على التعبير بالعربية في هذا الموضوع. إذن إذا لم تكن معلما في جامعة أو في معهد، يمكنك أن تجلس جلسة مرتين في كل أسبوع مثلا أو مرة على الأقل، كي تستطيع أن تطرح على زملائك موضوعا عاما من أجل المناقشة، وتكون المناقشة العامة باللغة العربية الفصيحة. ولا أريد أن أطيل على حضراتكم أكثر من هذا، وأكون سعيدا جدا بإنصاتي إلى أسئلتكم، فلتتفضلوا. من أراد أن يسأل سؤالا فليتفضل. Le tengo tema de familia cristal por والان جاءت الفرصه لكم شباب عبر زوم، كذلك الحاضرون في هذه القاعه، لمن يريد ان يسال ارفع يدك واذكر اسمك من اي جامعه من اي قسم ثم تطرح سؤالك. تفضل، لك الفرصه. الفرصه الاولى، نحن الآن في يوم الجمعة سيد الأيام، صحيح؟ لذلك نحن لا نتريد الكلام في هذه القضية. يوسف فقط، يا دوره. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. حياكم الباري، عساكم بخير وعافية. أنا اسمي يوسف هارون إيريما، طالب في هذه الجامعة التي لا تغيب عنها الشمس في قسم تعليم اللغة العربية. وسؤالي في الاستراتيجية الثانية، تدريس اللغة الأجنبية للغة الأجنبية. شيخنا، سؤالي هو في النحو والصرف، في قواعد إذا استخدمت مثلاً لغة العربية ما استخدمت لغة الآخر، يمكن بعض الطلاب لا يفهمون، كما أن الغرض هو الفهم، وإذا ما فهم لا يستطيع أن يطبق هذه القاعدة على حياته اليومية مثلاً. ألا يمكنني أن أقسم الدرس إلى نصفين أو شقين؟ نصفاً أن أدرس باللغة العربية ونصف آخر باللغة القوية. بارك الله فيكم. شيخ يوسف، إذا
قسمنا المحاضرة أو حصة الدرس إلى نصفين. النصف الأول تشرحه بلغة القول والنصف الآخر باللغة العربية الفصيحة. سوف يتساهل الطلاب في أن يسمعوا شرحك بلغتهم، ولن ينصتوا أبداً إلى شرحك باللغة العربية الفصيحة. في الوقت الذي تشرح بالعربية سوف ينامون في الفصل، لأنهم يعرفون أنك ستكرر الشرح بلغتهم، وهذا يجعلهم يتساهلون في هذا. هذا أولاً. ثانياً، في تدريس النحو والصرف هناك معلومة مهمة جداً تغيب عن معظم الذين يتعلمون العربية في كل العالم. للأسف الشديد هناك معلومة خاطئة تظنون فيها أننا نتعلم النحو والصرف من أجل الإعراب أو من أجل التشكيل، الفتحة والضمة والكسر. هذه المعلومة معلومة خاطئة ويجب أن تصححوها. قواعد النحو والصرف وضعت لسببين فقط. قواعد النحو والصرف ألفت ووضعت وكتبت لهدفين فقط. الهدف الأول، إذا تكلم طالب العلم تكلم صوابا، وإذا كتب كتب صوابا فقط. ما فائدة أن يقول الطالب ذهب المعلمون إلى المدرسة؟ المعلمون فاعل مرفوع وعلامة رفعه الواو لأنه جمع مذكر سالم، صحيح. ثم إذا تركنا الطالب يتحدث بنفسه يقول ذهب المعلمون إلى الجامعة، ويخطئ في الفتحة والضمة والكسرة، وإذا أعرض أعرض صحيحا. هذا لم يتعلم نحوا ولا صرفا. الهدف من تدريس النحو والصرف أن الطالب إذا تكلم تكلم صوابا، وإذا كتب كتب صوابا. الشيء الأخير الذي أود أن أوضحه لحضرتك في سؤالك، أنه لا بأس في الأشهر الأولى من تعلم العربية أن تتحدث بلغة الطلاب بلهجتهم المحلية. عندما يتعلمون الحروف، الحركات الثلاث، حروف المد، السكون، الشدة، بعض المفردات البسيطة في أول شهرين أو في أول ثلاثة أشهر، لا بأس أن تتحدث معهم بلغتهم المحلية. بعد ذلك لا تنطق في قاعة الدرس إلا بالعربية. وجزاك الله خيرا شيخ بارك الله فيك. نعم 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 بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام. معرف نفسي، اسمي حليف يا شيخ، جزاكم الله خيرا على كل ما تفضلت بإلقائه. فتشرفت بإلقاء السؤالين. السؤال الأول، موقفنا كمدرس اللغة العربية خاصة، ماذا يقوم به المدرس في استراتيجية الأولى وهي حديث النفس، وكيف يقوم المدرس بمراقبة الطلاب بهذه الاستراتيجية؟ هذا هو السؤال الأول. ثم الثاني، في الاستراتيجية الثالثة وهي إدخال المفردات في جمل قصيرة وطويلة، كما تفضلتم بالذكر قبل قليل على أن من هدف التدريس والتأليف النحو والصرف هو أن يتكلم الطلاب صوابا ويكتبوا صوابا. لكن
الدخول المنفرد في جمل في رأيي أنا يا شيخ هذا أيضا يحتاج إلى النحو. مثلا لم يتمكن الطلاب من تكوين جمل مثلا اسمية ولا فعلية إلا ويتعلموا النحو. مثلا المدرس أمر الطلاب بإدخال كلمة مكتب وكرسي وطلاسة مثلا. أقول لم في رأيي أنا لم يتمكن الطلاب وسيسقط الطلاب في إدخال هذه الكلمات والمفردات في الجمل إذا لم يتعلم النحو خصوصا النحو. فهل تعلم النحو لابد أن يكون مقارنا في هذه الاستراتيجية الثالثة أو لا؟ بارك الله فيك يا شيخ حميد، بارك الله فيك. سأل سؤالين مهمين، أبدأ بالإجابة عن السؤال الآخر، عن السؤال الثاني. قبل أن نعلم الطلاب النحو والصرف علموهم التراكيب. التراكيب البسيطة جدا. مثلا ما هذا؟ هذا هاتف. أحضر كرسيا وضع الهاتف على الكرسي وقل للطلاب الهاتف على الكرسي أو قارورة على المكتب الهاتف على اليد وهكذا. نعلم الطلاب تراكيب الجمل قبل أن نتحدث عن المبتدأ والخبر والجملتين الاسمية والفعلية. علموهم أن يكونوا تراكيب لغوية صحيحة قبل أن يعرفوا كلمة إعراب وقبل أن يسمعوا كلمة جملة. الطلاب يستطيعون أن يتحدثوا وأن يتكلموا باللغة العربية وأن يكتبوا جملا عربية قبل أن يعرفوا الإعراب ولا الجملة الاسمية ولا الجملة الفعلية. يستطيعون أن يقولوا كيف حالي، أنا بخير، اسمي أحمد، ما اسمه. علموهم التراكيب اللغوية البسيطة السهلة قبل أن يتعلموا النحو والصرف. ثم بعد ذلك أطلب منهم أن يدخلوا الكلمات الجديدة في جمل حسب الجمل التي تعلموها. القلم في جيب، القلم في الحقيبة، القطة تحت الكرسي. يستطيع الطلاب أن يتعلموا من خلال هذه الاستراتيجية قبل أن يتعلموا درسا واحدا في النحو. أما فيما يتعلق بالسؤال الأول فهو سؤال مهم، كيف يطبق المعلم استراتيجية حديث النفس مع الطلاب؟ مرر ورقة على الطلاب. هل تعرفون ما معنى كلمة مرر؟ مرر يمرر، ورقة تمر على كل الطلاب. مرر ورقة على الطلاب واجعل كل طالب يكتب اسمه في ورقة، ثم أمسك الورقة واسأل كل طالب عن شيء يفكر فيه كثيرا. اسأل الطلاب، أنت يا محمد ما الذي تفكر فيه كثيرا؟ يقول لك المال. والصديق الآخر يقول مثلا أبي يضربني كثيرا. الثالث يقول لك مثلا أحب الحلوى. الرابع يقول أريد الذهاب إلى الشاطئ. اكتب بجوار اسم كل واحد منهم الموضوع الذي يفكر فيه الطالب أو الطالبة كثيرا. أنت الآن عرفت ما أهم شيء أو ما أكبر موضوع يشغل عقل كل طالب في فصلك. بعد أن تكتب كل موضوع أمام اسم كل طالب، أطلب من كل طالب أن يتحدث شفهيا محادثة عن هذا الموضوع في الحصة التالية أو في الأسبوع القادم، وأطلب منهم
أن يفكروا كيف يتكلمون عن هذا الموضوع بالعربية الفصيحة شفوياً. يرجع الطالب إلى البيت يفكر كثيراً في هذا الموضوع، كيف أعبر عن أمام معلمي بالعربية الفصيحة. بارك الله فيك شيخ محمد، بارك الله. واضح يا دكتور الحديث؟ واضح. عشر دقائق. واحد واثنين ثلاثة. اسمي أحمد حسين النوري. شكرا جزيلا وجزاكم الله خيرا على هذه الفرصة يا أستاذ. سؤالي، كثير من الناس ولا سيما من الطالب من الطلاب في الإندونيسية بأن ينبت في ذهني أن تعلم اللغة العربية صعب. وكيف موقف معلم بهذه الفكرة خاصة بهذه الفكرة؟ بارك الله فيك الشيخ، بارك الله فيك، بارك الله فيك. عندما يقول لك الطالب إن العربية لغة صعبة، لا بد أن يأتي بالدليل. يعني أنا مسلم، ما الدليل؟ أشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله صلى الله عليه وسلم. أختي مسلمة، ما الدليل؟ أيضا تشهد الشهادتين وتلبس الحجاب. أنا مصري، ما الدليل؟ معي جواز السفر. العربية سهلة، ما الدليل؟ العربية صعبة، ما الدليل؟ لا بد من توضيح الأدلة، ولا بد أن يكون المعلم أصلا مقتنعا في عقله وقلبه أن العربية سهلة. الدليل الأول، اكتبوا هذه المعلومات، معلومات مهمة. الدليل الأول في اللغة العربية، يمكن أن نبدأ الجملة بالاسم أو بالفعل أو بحرف الجر أو بظرف الزمان أو المكان. صحيح أم خطأ؟ صحيح أم خطأ؟ ذهبت فاطمة إلى المسجد، فاطمة ذهبت إلى المسجد، إلى المسجد ذهبت فاطمة، إلى المسجد فاطمة ذهبت. في اللغة الإنجليزية وفي اللغة الفرنسية، هل يمكن أن نبدأ الجملة بالفعل؟ هل ممكن؟ نبدأ بالاسم، بالفاعل أو بما يسمى subject. أما في العربية هناك سهولة، مرونة، اتساع، يسر الله علينا، نستطيع أن نبدأ الجملة بالاسم أو بالفعل أو بحرف الجر أو بظرف الزمان أو المكان. هذا هو الدليل الأول، مفهوم؟ الدليل الثاني، في اللغة العربية الحرف المنطوق مكتوب والحرف المكتوب منطوق. ما ننطقه نكتبه وما نكتبه ننطقه. على سبيل المثال، لو كان الطالب لا يعرف كلمة هاتف وأنت معلم ونحن في درس الإملاء، قل له اكتب هاتف، هو يسمع ها يكتب الهاء، ها يكتب أليف المد، ت يكتب التاء، يكتب الفاء، يستطيع أن يكتب الجملة والكلمة وهو لم يقرأها في أي كتاب. لماذا كتبها صوابا؟ لأننا في اللغة العربية المنطوق مكتوب والمكتوب منطوق. فصل فاء، فاء، فص، ص، فصل لام. المنطوق مكتوب والمكتوب منطوق. في اللغة الفرنسية نصف الكلمة ينطق والنصف الآخر لا ينطق. في اللغة الإنجليزية walk
ووك يمشي جلال. ووك، هل ننطق حرف ال؟ هل ننطق حرف ال في كلمة تفاحة أبل؟ هل ننطق الحرف الأخير؟ كلمات كثيرة في الإنجليزية لا ننطق بعض الأحرف في أول كلمة وفي وسطها وفي آخرها، أما في العربية فبفضل الله المكتوب منطوق والمنطوق مكتوب، مفهوم؟ كلمات قليلة جداً ننطق حرفاً ولا نكتب. العربية كي تكون المعلومة كاملة لديكم، كلمات قليلة جداً ننطق حرفاً لا نكتب، أو نكتب حرفاً ولا ننطق. في أسماء الإشارة، هذا، هذه، هذان، هؤلاء، بعد الهاء ننطق ألف المد ولا نكتبها، مفهوم؟ هذا، هذه، هذان، هؤلاء، بعد حرف الهاء ننطق ألف المد ولا نكتب ألف المد. وأيضا في كلمة إله، إله بعد اللام ننطق ألف المد ولا نكتبها، مفهوم؟ كلمة عمر، عين، ميم، راء، واو، هل ننطق الواو؟ هل ننطق الواو؟ لا ننطق. وطبعا الشمسية لا تنطق، والتين والطارق والسماء والتين والزيتون والضحى، والألف في القمرية لا تنطق، مفهوم؟ في الفعل الماضي مع واو الجماعة، أكلوا، شربوا، ناموا، آمنوا، وعملوا الصالحات، بعد واو الجماعة نكتب ألفا بعد الواو، هل ننطقها؟ غير هذا المكتوب منطوق والمنطوق مكتوب، مفهوم؟ اللغة التي حروفها تكتب وتنطق أو تنطق وتكتب، هل هي لغة سهلة أم صعبة؟ الدليل الثالث، وهذا دليل للإندونيسيين فقط، فقط مئات الكلمات الإندونيسية تنطق كما تنطق في العربية. في اللغة الإندونيسية كرسي، وفي اللغة العربية جدول، طبيب، إنفاق، صلاة، مسجد، مصلى، ممكن، أخير، صحيح؟ مئات من الكلمات الإندونيسية تنطق كما تنطق في العربية، هل العربية سهلة أم صعبة؟ الدليل الرابع، سهولة التحويل من المذكر إلى المؤنث والعكس، طالب، طالبة، مسلم، مسلمة، كريم، كريمة، بزيادة التاء المربوطة. أما في أفعل التفضيل، أفعل فعلى، أحسن ما المؤنث حسنى، أعلى ما المؤنث عليا، لكن في أغلب الكلمات الأسماء العربية يكون التحويل من المؤنث من المذكر إلى المؤنث بزيادة التاء المربوطة فقط، هل العربية سهلة أو صعبة؟ كم دليلا كتبتم؟ أربع أدلة أم أربعة أدلة؟ توجد تاء مربوطة أم لا توجد؟ بارك الله فيكم دكتور، توجد أربعة أدلة، الأعداد من ثلاثة إلى عشرة، ما مفرد أدلة؟ د
دليل مذكر أم مؤنث؟ ما عكس المذكر؟ مؤنث توجد تاء مربوطة مؤنث. أربعة أدلة. بسم الله. هذا من ثلاث الأعداد من ثلاثة إلى بسم الله الرحمن الرحيم. سخرها عليهم سبع ليال. ما مفرد ليال؟ ليلة مذكر أم مؤنث؟ ما عكس المذكر؟ سبع ليال. ليال ما مفرد ليال؟ ليلة مذكر أم مؤنث؟ مؤنث. ما عكس المؤنث؟ مذكر. لا توجد تاء مربوطة. سبع ليال و ثمانية أيام حسوما. صدق العظيم. ثمانية أيام مفرد أيام؟ يوم مذكر أم مؤنث؟ ما عكس المذكر؟ مؤنث. توجد تاء مربوطة. ثمانية أيام. مفهوم؟ خلق سبع سماوات طباقا. مفرد سماوات. سماء مذكر أم مؤنث؟ مذكر. أستغفر الله. سماء صافية. سماء جميلة. السماء ممطرة. سماء مذكر أم مؤنث؟ ما عكس المؤنث؟ مذكر. سبع مذكر. الحمد لله. كم دليلا كتبتم؟ كثير. كم دليلا؟ أربعة أدلة. الدليل الخامس اللغة العربية لغة الإيجاز والاختصار. ما معنى الإيجاز والاختصار؟ كثير من المعاني بقليل من الكلمات. سورة الفاتحة 30 كلمة أو 31 كلمة. ترجمة معاني سورة الفاتحة إلى الإنجليزية في 70 كلمة. اللغة العربية لغة الإيجاز والاختصار. قليل من الكلمات تعطي الكثير من المعاني. أنا مصري. كم كلمة؟ أنا مصري. كم كلمة؟ وفي اللغة الإنجليزية؟ Egyptian. كم كلمة؟ بالفرنسية؟ Je suis Egyptian. كم كلمة؟ بالإندونيسية؟ Sorry. ورد بمصر. كم كلمة؟ وفي العربية كم كلمة؟ سأقابله. كلمة واحدة. سأقابله أو سوف أقابله. يعني في المستقبل باللغة الإنجليزية كيف نقولها؟ I will meet him. صحيح. كم كلمة؟ وبالعربية سأقابله كلمة أو سوف أقابله كلمتين. وبالإنجليزية لن أقابله. لن يعني في المستقبل مستحيل أن أقابله. لن أقابله. كم كلمة بالإنجليزية؟ I will never meet him. كم كلمة؟ وفي العربية؟ العربية سهلة أم صعبة؟ إيجاز والاختصار. قليل من الكلمات تعطي كثيرا من. طبعا هناك أدلة كثيرة. أكتفي بهذه الخمسة فقط. العربية يا شيخ أحمد سهلة ومعك الأدلة وبعد الندوة أعطيك خمسة زيادة. أريد أن أستمع إلى سؤال آخر. تفضل. بالعصر الوقت الشديد. سؤال أخير. من مشترك في إزلو. أنا أحضر.
السؤال: ما هي العوامل التي تجعلنا نصلي على الشخص ما قراءة الكتاب العربية بدون الخلف؟ العوامل التي تجعل الشخص ما الطالب أي طالب يشعر بصعوبة في قراءة النصوص العربية بدون الخلف. نعم، بإيجاز شديد نعلم الطلاب الحركات الفتحة والضمة والكسرة والسكون والشدة في المستوى المبتدئ. عندما يتقدم مستوى الدارسين نقلل الحركات. يعني الطالب تعلم كثيرا كلمات مثل طالب مدرسة مسجة فصل أبي أمي. لا نضع الحركات على هذه الكلمات. هو لو نظر إلى معلم ينطق كلمة معلم مباشرة، ونضبط بالشكل الكلمات الجديدة أو الكلمات التي فيها صعوبة في النطق أو الحرف الأول من الفعل المبني للمجهول. ضرب الضم على الضاد، قتل الضم على الضاد. لكن في المستوى المبتدئ نضع الحركات على كل الحروف. عندما يتقدم مستوى الطلاب نقلل التشكيل إلى أن نترك التشكيل تماما ولا نكتبه. فهمتم يا شباب؟ هل تعرفون ما معنى الحركات؟ ما هي الحركات؟ السلام عليكم أيها الناس، صباح الخير. ما الحركات؟ ما هي الحركات؟ الفتحة، الضمة، الكسرة. ممتاز، بارك الله فيك. يكفي الحركات ثلاث فقط: الفتحة والضمة والكسرة فقط. السكون ليس حركة، السكون رمز على عدم وجود الحركة، السكون علامة على أنه لا توجد حركة. مفهوم؟ الحرف المشدد صوتان، الأول لا بد أن يكون ساكنا والآخر فتحة أو ضمة أو كسرة. مفهوم؟ جزاكم الله خير كثيرا، وأنا سعدت كثيرا جدا بهذا اللقاء الطيب. وأنا أسكن هنا في يوبياكر، في أي وقت تحتاجون أي شيء يتعلق باللغة العربية فوظيفتي هنا في بلادكم أن أنشر لغة القرآن الكريم، لأن تدريس العربية الفصيحة بين المسلمين غير العرب نوع من أنواع الجهاد في سبيل الله. أكرر لكم، مهنتكم من أعظم المهن، وظيفتكم من أعظم الوظائف. تدريس اللغة العربية الفصيحة للمسلمين غير العرب نوع من أنواع الجهاد في سبيل الله، لأنكم تعلمون لغة القرآن وتعلمون اللغة التي نطق بها سيد الخلق صلى الله عليه وسلم. معذرة إن كنت قد أطلت عليكم، بارك الله فيكم وفي هذا الجمع الكريم، ورزقنا الله وإياكم الإخلاص في الأقوال والأفعال، وجزيتم الخير كله، والسلام عليكم ورحمة الله وبركاته. شباب العربية، Thank you.
ونقول شكرا جزيلا على إلقائه الكريم، ونقل إلى برنامج التالي تسليم الهدايا التقديم من رئيس قسم تعليم اللغة العربية الدكتور محمد نعيم مجد إلى التكلم الزائر الدكتور أحمد عبد العاطي، فعليهما فليتفضلا مشكورين. البرنامج بعد الاستعراض من طلاب قسم تعليم اللغة العربية جامعة محمدية جاكرتا. Ya, Syekhana kan? Ya. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bentar ya. Oh belum. Loh, saya. Ah. Injen apa? Apa? Ini.
Oh, ini aja dari tugasnya. Oh iya. Seperti dari sana nih. Coba yang aku kirim di WA itu. Bentar ya. Ayolah. Stop the law. Ajak. Bisa, bentar ya. Kalau kirim bisa nggak? Thank you.
Ini masih speaker mana? Sejauh aja. Ya. Ada yang di sini. الحمد لله رب العالمين.
شكرا لكم ونرجو للجمع التوفيق والنجاح. ثم السلام عليكم.